ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا ہو بقدرتک، لا الہ الا ہو بحقک، حرمتک، لا الہ الا ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا ہو بقدرتک، لا الہ الا ہو بحقک، حرمتک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام۔ یا رب، آل اطہار دا صدقہ جمیع حاضرین مجلس دی حاضری قبول فرما۔ بالخصوص میرے عزیزان دی محنت، خرچ اخراجات، نذر نیاز اپݨی بارگاہ چ قبول فرما۔ یا رب، آل اطہار دا صدقہ ساݙے ملک پاکستان دی سالمیت کوں برقرار رکھ۔ مروں حسین حسین کر کے، اٹھوں علی علی کر کے، سرکار حجت دا ظہور فرما۔ شیعت بڑے اوکھے دور چوں گزری ہے۔ میں تاں صلوات دی تکلیف ہی نہیں ݙتی، میں مجلس شروع کر ݙتی ہے۔ بڑے اوکھے دور توں سردار اعجاز خان شیعت گزری۔ اڄ آزادی ہے، بندے ناز نخرے ݙکھیندن۔ پچھلا وقت پڑھ، پچھلی تاریخ پڑھ، جݙاں پیو پتر توں ݙردا ہا، پتر پیو توں گھبراندا ہا۔ او دور ہا۔ ہک ملنگ دی نیت دا ہک فقرہ پڑھداں۔ پیراں دی جتی نہیں، ڳل دا قمیض نہیں، 2.5 مݨ لوہے چ ملبوس ہے۔ کڑیاں کوں تخت سلیمان توں ودھ سمجھ کے محبت علی اچ محو ہے۔ کیا بات، کیا بات، بسم اللہ۔ زندگی ہووے، سلامت رہو۔ پاکستان دے چݨے ہوئے لوگ آئے ٻیٹھن، سیالکوٹ، لاہور، شیخوپورہ۔ تے ہݨ میکوں گھبراہٹ کوئی نہیں۔ ہݨ دیرے والے چپ کر ٻاہون تے میݙے توں کوئی فرق نہیں۔ اے ٻاہر والے جو آئے ٻیٹھے ہن۔ اللہ تہاݙی زندگی دراز کرے۔ ناں مختار ہے، والد ناں ابو عبیدہ، خاندان ثقیف نال تعلق رکھدے۔ ترائے مرتبہ محبت علی اچ قید تھئے۔ ذاتی جرم کوئی نہیں، علی دا ناں چیندے، کڑیاں پیندے، وت آزاد تھیندے، وت علی دا ناں چیندے، وت کڑیاں پیندے۔ شاباش۔ ٹھیک ہے۔ تریجھا ݙینہہ یا علی، حیاتی ہووی۔ اللہ تہاݙی زندگی دراز کرے۔ طبیعت گھبراندی تے نہیں پئی؟ تیسرا دفعہ جݙاں قید تھئے نا، ٹھڈا ساہ بھر کے آکھیا، کݙاہیں تاں قیداں چھٹسن۔ اے حسرت ہے، کݙاہیں تاں قیداں چھٹسن۔ اب نگاہ میرے پاس رکھا ہے۔ کافی دن ہو ڳئے، مختار قید ہے۔ ابن زیاد دا دور ہے۔ مشیراں کوں سݙ کے آہدے، تریجھا ݙینہہ ہے، میں بکھا ٻیٹھاں، میݙے سارے سید مک ڳئن۔ کوئی موالی، کوئی سید پکڑ کے دربار گھن آؤ، میں قتل کراواں، اوندا خون کٹورے اچ بند کر کے اپݨے چہرے دا عکس ݙیکھاں، روٹی جائز سمجھاں۔ جاڳدے پئے ہو؟ میں آکھیا نا، شیعت اوکھی آئی، اوکھی آئی شیعت۔ ہک مشیر اٹھا تے آپے بکھا ٻیٹھیں۔ تیݙی قید اچ او ڈبل رافضی قید ہے، جیندا ناں مختار ہے۔ توڑے جو گوشت قید کھا ڳئی ہے، ہݙیں دا پنجرا باقی ہے، لیکن کہیں کہیں ویلے محبت علی آ کے ہݙیں دے پنجرے چوں چکر گھندی ہے۔ تیݙی سینٹرل جیل دی آہنی دیوار دی ٹیک گھن کے نام علی دی گونج مریندا ہے، دیواراں ہل ویندیاں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بس۔ ٹھیک ہے۔ اللہ۔ چوٹی آلیو، سیالکوٹ توں آئے آ، کوئی اتھے نیڑے نہیں آئے۔ کسے بندے دا ہتھ تھلے نہیں ہونا چاہیدا۔ جی۔ اے سیالکوٹ دا نعرہ ہے۔ تے سارے بندے دا، کسے دا ہتھ تھلے نہیں ہونا چاہیدا اینڈ تک۔ جیویں۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ یار، زندگی ہو، زندگی ہو۔ تہاݙی سیالکوٹ لنگھ ڳئی۔ زندگی تاں سیالکوٹ گزری ہے۔ زندگی لنگھ ڳئی ہے سیالکوٹ۔ بے شک۔ کیا بات ہے۔ بالکل۔ اڄ پوری مجلس سݨاوݨی ہے جناب۔ اچھا جناب، تعمیل ہوسی۔ اے اتھوں دا حکم ہے جتھاں روز پڑھدے ہیں۔ تہاݙی چپ ہی اساں برداشت کر ویندے ہیں۔ غلط ڳالھ ہے۔ اللہ تہاݙی زندگی دراز کرے۔ اے آہدے آپے بکھا ٻیٹھیں تیݙی قید ہے، چکور ٹبر رافضی قید ہے۔ توڑے جو گوشت قید کھا ڳئی ہے، ہݙیں دا پنجرا باقی ہے۔ لیکن کہیں کیویں محبت علی آ کے ہݙیں دے پنجرے چوں چکر گھندی ہے۔ تیݙی سینٹرل جیل دی آہنی دیوار تے ٹیک گھن کے نام علی دی گونج مریندا ہے، دیواراں ہل ویندے۔ جی۔ زندگی ہووے۔ حیدر۔ دیواراں ہل ویندن۔ سلھ سلھ اچوں آواز آندے، مختار تیݙے ہی صدقے، تیݙے سردار دے ہی صدقے۔ سرا ڳن بے وارثا قیدی، کئی ناں ہی نہیں گھنݨا۔ بے وارثا قیدی سمجھ کے سردارو ݙو سپاہی ہن، تہہ خانے چ لے ڳئے۔ علی دا بکھا شیر کڑیاں کوں تخت سلیمان توں ودھ سمجھ کے محبت علی اچ محو اے۔ ہک آہدے توں جڳا، ٻیا آہدے توں جڳا، توں توں میں میں دی ڳل لئی۔ یا علی دا پروانہ اٹھائے۔ ݙوہاں دے گریبان ہتھ اچ ہتھ پا کے آہدے، بے غیرتو، میں علی علی کر کے ستاں، میݙی مستی مخل کیوں تھئے ہو؟ میکوں جڳایا کیوں وے؟ انہاں آکھیا حاکم وقت نے سݙے۔ گریبان کوں جھٹکا ݙے کے آہدے، بکواس نہ کرو، حاکم ہے صرف علی دی ذات۔ جی ہو۔ یا علی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بکواس نہ کرو، حاکم ہے علی دی ذات۔ انج آکھو لعین سݙائی۔ نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں۔ سپاہی ہوں دن مختار دے رعب توں آ کے سر جھکا کے آہدن، آ لعین سݙائی۔ آ لعین سݙائی۔ مختار دشمن دے دربار اچ سیسہ پگھلے ہوئی دیوار دی کار علی دا مستانہ آ کے ڄم ڳئے۔ اب نگاہ میرے پاس رکھائے۔